وما أمرنا إلا واحدة كلمح بالبصر. بيج مرحم و ثنای قلب و جان، ام ددن بوی خالقی کون و مکان. وی به انسان دای زانین با کرم، خوندن و هم حکمت و علم و قلم. اول و هم آخر رب عظیم، هم علیم و هم کریم و هم رحیم. مالک افلاک و عسمان بحر و بر، رازق جمله هین روح دبر. ام تمام آن وجود بقدرته، جن و انسان وی به اسم رحمته. نعمتا خوش ام کرن کو مسلمان، هم محمد سرسری مکرشبون. هرن ام نار جنان و جنتی، ام جشقا جان و دلبا خوش کنام. درب بیجن الصلاة والسلام. هرچه حسامی ملون کویه، او اصلی استوی عباده. راز و زم بحر و بر نهرون باد، قلب عشق قاتل من در حیات. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله. عيده جشن العالم دايروس. الله أكبر محمد جمال حضر تكبير. الله أكبر محمد جمال حضر. Peygamberimize selavat. Allahümme salli ala seyyidina Muhammedin ve ala ali seyyidina Muhammed. Peygamberimize selavat. Allahümme salli ala seyyidina Muhammedin ve ala alihi. نامی تو چه شیرینو درمان دردان کلونو یا محمد مصطفی مامان. قال لي ميفاني بقيمات رسول الله صلى الله عليه وسلم شفا معراجي ملائكتك دبينه او ملائكات حزار دستوي هي وتحر دستك دي حزار تليوي هي. اش جبرائيل عليه السلام رسؤال دكه دبي اي براي جبرائيل اف چه ملائكته؟ جبرائيل عليه السلام دبي يا رسول الله تجي سؤال بك دبي تجي ملائكته؟ رسول الله صلى الله عليه وسلم اجوي ملائكتي سؤال دكه دبي يا رسول الله اشتاغاكو خدای تعالى عز وجل دنيا خلق ديه وظيفة السر عرده چه قصه باران دکوین تک تک اسوانا دشبیرم. یا رسول الله غینی وانا چه قصه البحرا دکوین، چه قصه البریه دکوین، چه قصه الچیا دکوین، از حسابه وانا گشتی کی زانم. بله یا رسول الله حسابک تنی هی از نزانم. دبه چیه؟ رسول الله صلی الله علیه وسلم سوال دکه دبه وقتا کو امتا دلجی کی توپ ببن. Însanna ji ummeta te li cîkî top bibin û wexta ku behs û qala te bê kirin û bi hevdû re bêjin Allahümme salli ala Muhammed ve ali Muhammed. Xêra ku Xwedayê Teala Ezze ve Celle dide wan ez nikarim bihesibînim ya Resûlallah. Şöyle herkesin şehadet parmaklarını bir görelim. Ya Muhammed Resulullah imam baveri Halkı hakte şahandi İnsu cinnat.